دا الفاظ دا کفر الفاظ دی کدا دا کفر الفاظ دی راشه چیلنج کئی ما کما ثابت تک دا چیدار کفر الفاظ دی ما پدی سر بانی اولئی لیکن ارکل چیدار کفر الفاظ دی او کم سرے دا قیدہ ساتی چی دا الفاظ صحیح دی دا شاہ صحیح دی دا قطع کافر دے گرے دا واجب القتل لے او حکومت سی مداری دا دام چا ذمہ داری دے چقدری دے حکومت ذمہ داری دا چھ گرفتار کی دا سے خلق سنگین سزا اور کیا غلا خود تا چھ پا خلق مال کوما چھ کم خلق دے شاعر تے شابا سے وئی تے وا وا کئی پول ما رت کئی اگر کسان باندھ دی لعنت پی ہزار لعنت دی پا خلق مال چھ کم خلق ددا سے شاعر تائید کئی زہران دائم چھ زما پاکستان چھ اسلامی جمہوریہ پاکستان و تویرے کی درشی ننغتی حد تورا سیدہ چھ زما اللہ دی معاف لکا زما دا اللہ گستاخی دی وکلا اخیق تا تا اللہ ویلی سے دی تا ثابت کچھ اللہ تا تا سویلی دی اغا شارو کی سوئی نن میری دا خدای نا دیر خفاو یو سوڑان دا خدای نا دیر خفاو دا چھ ولارو دڑندو پستر گو حق بانا دا خدای نڈیر خپاو چی سایا دا پلار دی دل نوا حق بانا دا خدای نڈیر خپاو چی پختانو نبا خدای نڈیر خپاوی که پختانا دا خدای نڈیر خپا دی که پختانا دا خدای نڈیر خپاو دانش خدای دی خپا کی گی نا دانش خدای دی خپا کی گی نا خو زاو آغا دا خدای نڈیر خپاو چی پختانو نبا خدای نڈیر خپاو که پختانا دا خدای نڈیر خپاو دانش خدای دی خپا کی گی نا دانشا لیکن تو تمہارا ظالم ہے تو تمہارا گستاخ ہے او کم کسان چی پا کم انکیو تا شابہ سیدی کی دا غٹ گستاخان دی گدیو تا دے کار نمان نشی حجت پا دیوال قائم شو بیم تا دا تائید کئی دا کئی کافر دی دا اس مسلمانان نشی گیر لے قرآن من تا سوے دیو قرآن من تا دا وے دیو منافقانو بارکی اللہ وے دیو منافقانو با اللہ و رسولو صحابہ کرام آیا ترپا دے پسے مسخرے کولے کلب شدیو تیویل شدیو سویل انما کنا نخود و انلا من خواسی مشنل کیا کولا گپم لگاو اللہ دے بارک سوئی قل اب اللہ و آیاتی و رسولی کنتم تستہزئون اے ربی و تویوا پا اللہ پسے دا پا آیا ترپسے دا پا رسول پسے تاس مسخرے کولے لا تعتبرو قد کفرتم بعد ایمانکم بانے بانے مکوئی تاسو کفر کرے پس ایمان خپلنا آکم خلچ ناسی دغا شاعر تناسی پلاقی والا کئی دا تور کیا غطا تاسو بانے ملانت دے وے قرآن کی اللہ سوئی وقد انزل وقد نزل علیکم فی الكتاب ان اذا سمعتم آیات اللہ یکفر بیا ویستازو بیا فلا تقودو مہم حتی یخودو فی حدیث غیر انکم اذا مثلهم اللہ وی پتاسو کی پتاسو بانی پا قرآن کی دا خبر نازل کرے چی تاسو دا اللہ دا ہے تو نبارکی خبر شئی چی پائے پسی استحضا کی گی مسخری پسی کی گی دی خلکو سمکی رہے سو پوری چی پر خبر کی نئے مشغول شوی آکا کی ناستی انکم اذا مثلوم تاسو دا قشانتے وی کم کسان چی دی شاعر تا ناسو کم متتات ورکی اگیم پر گستاخی کی شریک دیا دین دا اللہ گستاخان